ہویا شریف اب ہویا اب مجھے بے پاس کا ذہن کونے اج کل حالات صحیح کونے مجھے اشارہ جناب نوح دے گھر دے مومن اپنا پر بھی ہویا سے کنان جڑو منافق بھی ہویو شریف زوجہ بھی ہوئی کنان جی ماں منافقہ بھی ہوئی ارشادو تے فاطمہ جو گھر نبی نے جو گھر جڑو نا افضل اللہ چھو جو نبی نوٹ مومن بھی رہن پیا منافق بھی پیا کھائن ان بیت فاطمہ لا یربی الا المومن فاطمہ جو پاک و گھر را جے میں منافق نہ آئے ہوا نہ ان میں جمع ہوا نہ ان میں کدھے ہی تو فاطمہ جو کرے موہ میں منافق تھی تو ان گھر میں جے علی آ تو مومنن جو امیر آ جے فاطمہ جے گھر میں بچہ آیا تو اے جنت جے جوانن جا سردار بن جی آیا نعرہ حیدری خاندان زہرا تے بلند کر سلوات غلطی بات ہے بھی علامتی آتھس فاطمہ جے گھر جی تعظیم تاریخ پڑھو ہر امام جدیں بھی دشمنن جے ساموں پنجو تعرف تو کرائے تا ہر امام تعرف جے ہوندے پنجی ڈاڈی جو نالو کھے علی جو بچڑو محمد جو بچڑو ماں زہرا جو لا تا اساں لوائندہ ہوں تا رش میں ماں جو نالو نہ کھائیوں لیکن وقت جا امام فخر کندا ہا تا اساں جو تعارف تھے تو فاطمہ سا تنے ہکڑ جملو تو پڑھا تا کو بھی دھیے جی اچن دے پریشان نہ تھے گھڑا مانو چاہیں دا ہم دا دھیے جو آئی پٹو اچھے ہا نسل ودے ہا چھے امام دا جملہ جائیں گھر میں دھیے اچھے اگر میں کیم خاؤ پیا ہانے سجو گھر ان دھیے جے صدقے میں کھائیں دا سکونی راوی جد مولا پٹر چے ہا دھیے چھو چھو چھے مولا مجھو نسل ودے ہا ڈاڈو تھیا ہا مولا چے تو دکھے نانو جن پسند کو میں نسل ودے ہا امام چے تو بدھا ہے اخ بندی مکھے جیسے اسان چھائے ہوں چھے اما آل محمد چھے امام پچھے تو اسان محمد جے کیڑے پٹر جا بچا ہوں پٹر جا نائے ہو محمد جی دھیے جا امام جدو پریشان نہ تھی نسل ایتنا ہے پٹر دھیے خو بھی آئے اللہ محمد کے اوہا نیانی دینی جو قیامت اچھی ونے فاطمہ جو نسل مکڑ ہوئی بول امام جی چوتھی علامتی آئے قیام چووی صفت دون وری موکے مرکے ملو تمہینے پہ گفتگو کندس تری علامتی آتست انہو یخشی من اللہ اصلی اون الہی امام کے بندن جو خوف نہ ہے دجو اتست فقط ہونا چاہتا ایجائی اللہ تعالی جلے تنجھ مجھو چوتھو امام شام میں ہن لئین جے سامو آئے تو مولا چھو تنجھو کہہ دی نایا ہن جو کہہ دی مان جتے حکم جاتا توک توڑی چلی آئی حکم جان تو ماں ہتھ کڑیوں کی رہے چھا جا بیڑیوں ٹوڑے چھا جا تو جو کہہ دی رایا ہن جو کہہ دی ان امام جا بچار جو ملا بدھو اج پنج سفر جو دی ہا ناچیز کو وڈو عالم کو نے مجھے کوشش ہوں دیا تا جے کہیں دی ہیں جو مسائب ہوں جے گفتگو نہ دی تھے اج جو دی ہوں پہلے سفر پہ علی جو دیوں شام میں داخل تھی اتھین آیت اللہ ابوالقاسم خوئی علیہ الرحم جو جملو بات غلط روایت پڑھی گناہ گھار نتی ہوئی سائیں جن چوندہ ہا جے کرے کو غیرت مند مومنہ کنج اندر میں ووشت جی دلہ بچ جملہ کافی تس مسلطے وے ہی سوچے کتے زینب کتے شام خطیب ذاکر جی پہن جی لوڑی نہ آیا اور وہ ہی سوچ کتے زینب مالک دفعہ پڑھا کتے زینب کتے شام یہی پیو پڑھا تب تاں جی رونے لے کافی ہیں جتو اگر کو وہ ہی سوچ کتے علی جی نازن جو پلل پردہ دار دیا
किथे शाम जो हुजो जुमलो पढ़ंदो साईं त अली जी धीअ जिथे भाइरनि सां गॾु न अचे हा उते भाॼाइनि सां गॾु आहे अलाह पसो क़बूल करे मौला तव्हांजी मातमदारी क़बूल फरमाए ऐं ॿियो जुमलो साईं जन चवंदा हा त जिथे मां नौकर छा छा मां नौकर ॿाहुं न ॿधो तव्हांजी सफ़ेद रीशा साईं जन चवंदा हा जिथे अली जी धीअ भाइरनि सां गॾु न अचे हा उते भाॼाइनि सां गॾु ऐं जिथे अली जी धीअ परते में न अचे हा उते बग़ैर चादर जे सैयद को वेठो हुजे मां उमती हा माफ़ कजो साईं जन जुमिलो पढ़ियो जिथे अली जूं धीअं भाइरनि सां गॾु चादर में हथ खोलियल हुजनि न अचनि हा उते हथ बधराए अली जी धीअ आहे अलाह वांजो हूंदा ख़बर ॾियो पढ़ण वारो यारहं मुहर्रम खां वठी पहिरीं सफ़र ताईं यारहं खां वठी ॿारहं जी सुबुह ताईं अली जी धीअ पहुती कूफे में ॿारहं मुहर्रम खां वीह ताईं रही कूफे में वीह खां वठी पहिरीं सफ़र ताईं तिकरी कसर बनी मकातल मूसल यको जॾहिं अली जी धीअ पहुती न पहिरीं सफ़र ते शाम जे शहर में अलाह तोखे उहा जॻह ॾेखारे जंहिंजो हिन महिल नालो बाबे तोमा पुराणो नालो बाबे जहरून मां टे दफ़ा वियो आहियां अलाह तव्हांखे घुराए हाणे बि उते अहिड़ो गंदो माहौल आहे ॿ साल पहिरियां जॾहिं असां वियासीं जेके काफ़िले में मस्तु राति हूं मूं ॾिसो या अखियुनि ते हथ ॾेई दाऊं करे पियो चवां त ज़ैन बि छल ॿाहिरनि सां गॾु पुसी वञी मातमदारी क़बूल फरमाए मां नौकर अलाह रज़ादारी क़बूल फरमाए मां नौकर रड़ियूं करे पियो चवनि अली जी धीअ छल ॿाहिरनि सां गॾु पुसी वञी हा तुंहिंजी जुती बि हिन माहौल में न अचे पहिरीं सफ़र खां ॿ सफ़र टे सफ़र जी ज़ोर ताईं जेको मां पढ़ंदुसि हवालनि सां टे सफ़र जी ज़ोर ताईं अली जूं धीअ बीठियूं आहिनि कुझु पढ़ंदा आहिनि पंद्रहं आज़ानूं मां एतिरो पढ़ियो आहे त अली जी धीअ कई आज़ानूं ॿुधियूं जॾहिं मौज़न चवंदो अशहदु अन्न मुहम्मद रसूलुल्लाह रोइण वारो रोई चवंदी या जद्दाउ हिन बनाओ तकद्दुर फिल अस्वाक नाना तुंहिंजी नबूवत जूं गवाहूं शाम में अचनि थियूं पर ॾिस धीअर शाम जे बाज़ारनि में रुली वियूं मां उहे मसाइब थो पढ़णु चाहियां जेके तुंहिंजे मुंहिंजो चोथे इमाम पंहिंजे बचड़े जनाब अब्दुल्ला खे ॿुधाया ऐं गॾु मोहम्मद बाक़िर बि जॾहिं इमाम खे क़ब्र अतहर में दफ़नाइनि पिया ॿ चार जुमिला मुंहिंजी आदत न आहे त मां चवां ज़ोरी रोज़ उथी मातम कयो न अखियुनि जो लुड़ गुनाहनि जी बख़्शिश लाइ काफ़ी आहे चोथो इमाम मौला क़ब्र अतहर में बि रोए थो पुट पुछंदुसि त बाबा हाणे त दुनिया छॾियो थो वञे भला अञा रोइण बंदि तुंहिंजो कोन थो थिए इमाम रोई थो चवे अब्दुल्ला पुट चार अहिड़ा दुख मां जेतिरा एकहठ खां वठी पंजानवे ते ज़िंदा हुयुसि रोआ पियो क़ब्र में बि रोईंदुसि क़यामत में अची बारगाह इलाही में दाहींदुसि पहिरियों दुख कहिड़ो माफ़ बि कजो जुमिला इलाही ॾुखिया अथव कहिड़ो पहिरियों दुख इमाम जो जुमिला अली जे पुटनि खे उते वठी विया जिथे गुलाम खपाया वेंदा
فاتی پڑے اس امری وجہ اللہ قبول کرے اللہ ماتم دار قبول کرے وصلا سمجھا جوان با یہ جملہ چاچا بھی ہے نہ پڑھ سکتے بندو پہلا بیو کیڑو امام روی دا چون تکان الناس علی سطو ہدار ہیں کچھ کمینہ گھرن جے چھتن تھے وَسَارُ يَسْتَعَلُونَ النَّارَ فِي الْأَقْصَابِ جن جی حتن میں برندر کاتن میں باہر امام نجملہ فرمو الینا ایا برندر کاتیو باہراری موڈی اچھلے امام کجو امام نجملہ فسکت علا راسی وعلا امامتی برندر اکڑی کاتی مجھے متھے دیکھر التحبت النار على راسي باه مجھے اما بخي ورطو و اريد ان انهي هيا ما ارادو قيو تينخي چھنایا وسایا باه ولكن قون عيدي مقيدتين كين وسایا جو حت بطل يا بسر مولا پرس قبول فرمائے بابا پرشاد تو امام روید جبن سکینہ تاؤں بھی کرے پر گلو بند فس آواز نتو نکرے زینب دا کہی او بے حیاؤ مجھے سامو مجھے بچن کے پاہ لگی اللہ قبول کرے جے کہ اکھیوں نتیو روید اللہ انہیں کے بھی شفاعت حسین نصیب فرمائے بابا ٹریوں لکھو بابا جملہ ان اختی سخینا قونت یسأل عنی یا اخی حل یمتر بشام بمائے ہارا سجے پند میں شام میں سکینہ پچھنی ہی سجاد چھا شام میں میوں بھی گرم پانی جو وسط ہوا یا حسین تانجو آواز اللہ قبر زہرا پہ بھولا مولا پر تو قبول خیر ماں نوکران چاچا ماں لکھ دوا پڑا ماں ہزار دوا پڑا با ماں لکھ دوا سکینہ بچلی با اترو بدائی چا شام میں بارش بھی تھدی نپون دیا گرم پانی دو بسے ماں چندو ماں سے بین یو میو نائے ایڈس یہود جو عورتوں چھتن تا جن کے پتھر نتھا ملن گرم پانی بھار چوتھو مندر بس آخری الہی تاں پرسو اڈنو ہاں عبداللہ بچا چوتھو مندر وہ جو اسان جی مستورات کے اتے وچی یا جو کو ماحول ہلن جلائے بنا نپڑندس کھولے نہ تنجھے وسمیہ تو بدھی سگی اور صلی اللہ علیہ وسلم جوانے جے کھرے بچار جملہ بدنو تمام پڑھنے سے جو مولا جا جملہ او مندر آئے ہو جو مجھے پفی تاں کرے دی چھوے او بے حیاء ہو بی کا گلی کانے شام میں جی بی کا گلی آو نوٹی ہلو ازارہ جائی یہاں ہے نو ماحول مو نوٹی ظالم نو چھوے نئی ہی گلی ہے زینب عالیہ زندگی میں پہرے ہوں دفوقیں کے واسطہ ہوتی جائے جیتی یا شنر بے حق کے نبیوک محمد ایتین کے صاحب اللہ جیتے کلموں تو پڑھی ان نبی جو واسطہ ہوتی ادھاری کتھوں چادر دے تھے ماحول خراس گیا یا حسین مولا ماتم داری قبول کرے مانو کرن چاچا سجو ڈی پڑھا بابا مان لکھ دفعہ پڑھا زینب عالیہ دی جے بھلا جے گلی کو ندا مٹ آئے ہو جے محمد کلمہ دو پڑی ان جو واسطہ تھی چادر ادھاری دے ربو ہی ماحول ما کراس کیا ماں علیہ جی پردہ دار دی لین دو چلے میں اسا تماشائی گھر دو ان جے لائے کیا تک اعلان کیاں تدسو علی جا بدلہ اسا علی جے دیر محمد یا حسین مولا پرسو قبول فرمائے جن یک میں انجام بہتے بوڑو کون آئے ہوا اور اروی دا چون جو
جڏهن ڪمينر ڪا ڳالهه نه مڃي مانو ڪرڻ جوان زينب عاليا هڪڙو جملو چيو حسين ڀا ڪوئي منٿ منهنجي نٿو ٻڌي زينب توکي ٿي چوي هاڻي قرآن اهڙو پر سڀ توڏي ڏسن يا حسين يا حسين اللہ ماتم لارے قبول کرے سب تو دے دسن کہیں جی دید مو دے نپل ایک شخصا جی جو نالو جو ملے ناصر شامی جی تمہارا وہ عشت پر کیوں تا بسو ہے علی جی دی زینب زینب آلیہ اتے ہے کڑے جملو چو اللہم اجعل یده تجف یا اللہ ان موڈ اشارو کیو شلن جو ہتھ تو سکے ناظر جے تو جی نہ مے بدا لفظ ڈوڑ اس باہر تے ماں جی کو ڈٹھو قصاب ان کے چوں تو کے واسطو اپنے رب جو ہتھ کٹ کٹ پائے ہتھ دے ہتھ میں کھنی آئے کہے دی امام جی اگیوں رکھو پچھے چھو آیا کٹ پائے چاہے جگہ تاں سان گڈ بی بی اموک پکا کے شریف پی جی تے نہ جملو چھو اموک پکا تھی ہتھ سکی ویندو چھوڑ سکی تے کو پاڑ کٹرایا رڑ وارو عالی اسائن تے چوے بچڑا ان کے چو ہتھ ہتھ سا ملائے ملائے نا عالی بی بی ہکڑو جملو چھو اللہم بے حق کے قط فیل عباس ہم جا کریم رب تو کے غازی جے بازن جو واسطہ ہوا ہے جو حد تو جڑے اللہ ماتا دہری قبول مولا تا جے برس قبول قبول فرمائے چل چلے ماں عباس جو نالو بدو تڑپیم کیڑو غازی بٹھم جن نو کے نیزہ تے قرآن بے پڑھو ان جا لب حلیہ ناصر عباس علی جو بچو چھے ماں بچھ باز جتو کہ علی جو پٹرن جو علمہ توں کے رہا سلی تو چھے ماں بے علی جو بچڑو حسین چھے جی علی جا بچڑا اے علی جو دھیوں ہتے تکو عباس ویڈیو نا مویڑ فقط ایکڑو کردس علی جو پٹو ویڈیو نا لب ہلیا وڑے ہا مار روکیو ماس جلین عباس ابن علی مولا خالی ہتھ کھڑی میدان پہ ونجے جملو چو ہے کاکا حسین جے ہیں موکرنو ہوئی تو وہ زینب وٹھی چو آیا ناصر چے تو کہ ماں قسم تو جالی جے دھیو جو بدائے چون موکل تو دنی عباس کے لب حلیا قل تو اخشی ان ينتق مومن بناو تے علی مکھ یہ خوف ہو جے علی جو پٹر ہنن سا وڑے آ ہے اترو علی جی دھی کے مارن ناصر حلیو بازار ما ست چادر ورتیں الہی سارا پر سے نہ بس بھیا تے جملہ چادروں وٹھی امام جی اگیا آیو قدمن تے ہتھ رکھی دو چے مولا پج ہتھن سا ماؤ کے پارا اللہ قرص قبول فرمائے مولا فرمائے اللہ ناظر بدائے چھو وٹھی آیو چھے تو مولا ان لائے آجیو تو امتا کے تو قیامت میں گواہ بن جی ماں لٹڑ وارن مون نہ ہوئی اللہ قبول کرے ماں لوگ کرنے چاہتا ماں ہزار دفعہ پڑا مولا فرمائے نا چھوٹی آئے ہوا قد مندے اتر کی دو چھوے مولا تا کے قیامت میں مجھے شفاعت کرے قیامت میں تو گواہ ہو تے جان تے ماں لٹن وارن مو نہ ہوس روئن وارا جنے سید جی مستورا اوت تے چادر آیو
سید کوئی وچو معافق جو خدا جی لعنت ہنجے شکر لین تازیہ نوکھنی امام جی اگیا ظالم دو چوے قیدی پہاڑ لاہن تھو یا تو لاہن بولا چندو حیا کیو نہ تھا دن بیا تھا تہا لایو چھو تھا تو جے چادرو بائندیو خبر کی بوندی ہی علی جی دھی ہی علی جی نو جکے ماتمی جوان ہے جاؤ سینو پیارو نک جو سجاد فرمائے دو مو کے بھلی مار چھد مجھو کفیوں چادر پائے ماحول ماں گزری ہوئی مولا پسو قبول کرے روئن وارو مولا روئی دا چون باکر لحال حلیا مجھے کند تو کپڑو ہٹا روائے تما پان پڑیا تا ہر ایک جہت بدلا سوائے سکین آئے باکر جہت مولا فرمائن دا باکر لحال حلیا کند تو کپڑو ہٹا آئے بلی ہنے اشارو تو جیا جنے کمینے ہیں تازیانے دا سجاد مولا جی پشت دے لائن لکھی ماتا یہ بڑا نا لائن لکھی روین وارا روئی دو چوے بھلی مار جا پر اما زینب تجھے متھے دو چادر نل جنے بیو دفو ہے یہ مولا روئی دا چون لکھ دفا مارے ہو پر زینب جو برخو نل چھو روین وارو جنے کمینے ٹریوں دفو ہے ہوا سکینہ چادر لاہے اچھلی روئی دو چوے پفیوں بھلی پائنی ماہوں بھلی پائنی ہاتھ بندی دی چوے ظالم نمار جو حلیو بنے وطن کے وچی وینو بیہر پڑھائیو تو سبھال جو روین وارو جنے پیو دفو تازیاں نو ہنے بیو شبیر جی ننڈڑی چادر لاہے اچھلی ہاتھ بدی دی چوے پفیوں بلی پائنے ماہوں بلی پائنے ماہ نسی نتی ہاتھ بدی دی چوے ظالم ایڈو جو مارے اتا وطن کیر وطی وید جیکے نمازی ازادار انن جلا جملو دو بڑا حل دے بازار میں آزان آئی اے نو سجاد مولا تکبیر ہی یا قیام خون بعد میں رکو ہوں دوانا ہڑے ماہ کجو روین مارو جنے مولا رکو دے جھکے بیو خدا جی لانت ہو جے خولی دوری مولا جی پشت دے کاشے ہیں یہ چیئے بیٹو سجاد مولا زمین دے کرو روین مارو زینب بد دعا جلائے لفظ پڑھا شفیر جا لب حلیا زینب ایک تازیاں نو نسی نتی سگے ہما کربلا میں داڑی اللہ دا گھوٹ پوہر آئے مجھے نام بازار جو روئیں تھو تو کہ عابد اچھ پر چاہے ہمان کہ اللہ زنجیرت فرحد تے تو کہ عابد اچھ پر چاہے ہمان ہی ہویا جناب حجت علیہ السلام جناب مولانا مولوی ریاض حسین نجوی صاحب ہانے